بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وموالاه ما بعد إن شاء الله نبرنوتا كينيا دابا لنجيكو بصفة في مخارجها في تدريبها والجنين براتات الراء قبي قرأة الكفة برنوتا كتا كتا لما فرجر الحرف الحادي عشر قبين قرأة الكفان الزاي زاي اسمه مكان إسا زاي البوتي زاي جدام مكان إسا أما جا قبي تقرأ وامي كبرتا رفده جل كبرتي جارمين سيسي قبي ميقرا جارمتي قبي جرمي قرا إجارمتي زاين قبي سدرا إجارمتي جتشو زاف أليف سكون شيارا إجارمتي akkaataa lama qabdi kun zaan yeroo tokko zaayis jechuu dandeenya zaa jechuus hin dandeenya gaaf tokko sunaa'iyyaa taati gaaf tokko sulaasiyyaa taati gaafa zaa jenne lamiinuu jechuu dandeenya zaa zaayi zaa gaafa jenne qubee lamarraa ijaaramte sunaa'iyyaa zaayi gaafa jenne qubee sadirraa ijaaramte sulaasiyyaa jedhamti zaayiin jechuu aywa zaayiin kunii gaafa zaa jennee qubee lamarraa ijaaramti jennee sunaa'iyyaa jennu harakaan hamminni harkifamu maddu xabiinuma harkifama zaa akkuma baa taa jennu san gaafa immoo zaayi jennee sukuunarra dhaabne qubee sadirraa sulaasiyyaa jennu harakaa meeqarraa harkifna akkuma aaradalli sukuun zaayi galee tawassuxa goonee jechuu harakaa afur bareedaan isaa harakaa afur zaayi akkasan zaayin kun qubee furdatu moo qallatu qubee qallatu irraa tahqiiq muhaqqaq moo muqaddar muhaqqaq jennaan jechuu haya zaa irratti kan barbaachisu baay'inaanii kan nama dhibu makhraja isaatii fi sifa isaa keessaa ammas sifa safiiraati jechuu akkasi haya amma makhraju zaayi iddoo bahinsa zaayi takhruju zaayu zaayi ni baati من منتهى طرف اللسان رما فين تعرب الربات مع أسفل الصفحة جلا بل إن الداخلية جمع كيسا للثنايا السفلى الكان كين جلا جلا بل إن الكان كين جلار ترابات بل إن الكان كين جلا الكان كين جلار بل إن داخلية سنرى باتي جتشو الكان كين جلا بل إن الكان كين جلا سنرى باتي أيوة فيخرج الصوت سقل النبا من فوقها قبا إسير رامبه مارا دبرا هالتين بين الثنايا العليا والسفلى يدو الكان كينيا الركي قباتي في والسفلى كجلا رايتو أز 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 أكسي ورّي ilkaan jalaatii fi gubbaatii fi arraba yeddu lameen kana sadeen kanaa bahus jedhu jira alaa kulli haali zaan eessarraa baatii dhuma fiinta arrabaatii fi ilkaan keenya jalaa bal'ina ilkaan keenyaa gama gadii keessa ilkaan keenya gadiirraa baatii jechu keessa ilkaan keenya gadiitii fi fiinta arraba keenyaa dhuma fiinta arraba keenyaarraa baatii zaan achirraa baatii eenyu wajjii صادي وجن زاي في سيني في صاد جركن سدين أجرابهني صفات الزاي صفوان زا إلى اللام زان صفوان قبدي صفة ميغا قبا صفة شن الجهر الرخاوة الاستفالة الانفتاح الصفير تكفى الرتي صفتي زاي الجهر جهري كثير لغة فان ربات الجهر لغة الإظهار وأن تقوم اللسون جهري جتون
akkaataa seera lugaa afaan arabaatti uuma tokko mul'isu. واصطلاحا أكثر تجويدات مو انحباس جريان النفس عند النطق بالحرف ويتقبي تقود بفنو يا إنسي أفوراك أبمو الرخاوة رخاوة رخاوة جتشون مالي أكثر لغة أفان عرباتي رخاوة جتشون مالي رخاوة جتشون اللين لافنة لافنة وان تقوتيني رخاوة جن لافنة ومتي تقو لافوداني رخاوة جن واصطلاحا جريان الصوت مع الحرف سقلي في كوبين والجنياو كوبين لين إيه كوبيني رخاوة ميك كودجا كوبي كودجا الاستفالة استفالة جتشون لغة الانخفاض ومتي تقو غدي غدتو ومتي تقو غدي غدتو واصطلاحا كثير تجويدات انخفاض اللسان بالحرف عن الحنك الأعلى جل ويتقوبي دبفنو الرمني كينيا غدي قبمودا أما ولير الرمني كينيا غدي قبمو الانفتاح انفتاح انفتاح جتون لغة الافتراق ومتتك الدبهود واصطلاحا انفتاح اللسان عن الحنك الأعلى عند النطق بالحرف ويتقوبي دبفنو الرمني كينيا أما ولير الدبنا مودا أجل الصفير وبين انفتاح ميك وبين انفتاح ميك يبدأ في شن يبدأ في شن استفاليو يبدأ في لم الصفير صفير ججوني الصفير لغة صوت يشبه صوت الطائر جرانين سجلي شمبروتي ني سفيرة جدام سفيرة جدو أز سجلي سجلي شمبرو فكاتوني safiira jedhan yoo kaahuu isa akka seera lugaa afaanitti safiira jechuun sagaleen tokko sagalee shimbirrooti gaafa fakkaate safiira jedhanii. أمو واصطلاحا صوت زائد يخرج من بين الثنايا وطرف اللسان عند النطق بالحرف ويتقب دب فنو يدو الكاني في الرباتي sagaleen tirfiin yookaan sagaleen dabalamtuu taate bahuudha. قبين سفيرة سدي الزاي في سيني في صاد التدريب لينجي على نطق الزاي مفردة زاي تكو تكو دبة الرد أز أزواج إذ وزرا أز أزلفت ز زين زي زدناهم زرقا ذا زادتهم ذي زينة ذو وذورا كان فقاتا هذا وصلى اللهم وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين